Sayın Uygur TV izleyicileri, biz bugün Kırgızistan Bişkek şehrinde Arzu restorantındayız. Bugün biz Tursun İslam Niyaz oğlunun 80. doğum gününü kutlamaktayız. Gördüğünüz gibi buraya pek çok insan Tursun Akay'ı tebriklemek için geldi ve biz size bu faaliyeti göstereceğiz. بۈگۈنكى ئىش بىلەن، پائالىيەت بىلەن پايدىلىنىپ، مەن بەرگەن بىر خۇشاللىق، ھەممىڭلار بىلىسىلەر، بىزنىڭ زاسلۇژنىي ئوتان كارىموف مانا بۈگۈن رىياسەتچى. ھۆرمەتلىك ئۇيغۇر TV كۆرگۈچىلىرى، ھازىر يېنىمىزدا ئىتتىپاق جەمئىيىتىنىڭ ئاكتىپ ئەزالىرىدىن بىرى، ھۆرمەتلىك تۇرسۇن ئىسلام نىياز ئوغلى بار. بىز بۈگۈن تۇرسۇن ئىسلام نىياز ئوغلىنىڭ 80 يىللىقىنى نىشانلاۋاتىمىز. ھۆرمەتلىك تۇرسۇن ئاكا، مەن ئۇيغۇر TV قانال جەمئىيىتىنىڭ نامىدىن سىزنى تۇغۇلغان كۈنىڭىزنىڭ 80 يىلنىڭ تەۋەللۇدى بىلەن چىن كۆڭلۈمدىن تەبرىكلەيمەن. سىزگە تەن سالامەتلىك، ئۇزۇن ئۆمۈر ۋە ئائىلىڭىزگە بەخت-سائادەتلەرنى تىلەيمەن. رەھمەت. ھۆرمەتلىك تۇرسۇن ئاكا، سىز بىلەن قىسقىچە تونۇشساق بولامدۇ؟ ئائىلەڭىز بويىچە مەلۇمات بەرسىڭىز. بولىدۇ، مەرھەمەت. مەن بۈگۈن ناھايىتى ئۇيغۇر جامائەتچىلىكى كۆپ كەلدى. ناھايىتى خۇرسەنمەن. بۇلارغا تەشەككۈر ئېيتىمەن. ئەمدى 80 ياشقا كىرىشمۇ قىيىن ئىكەن. 80 ياشقا كىرىپ، بۈگۈنكى كۈنلۈكتە مۇشۇ جامائەت بىلەن، ئۇيغۇر مىللىتىم بىلەن مۇشۇ يەردە يۈز كۆرۈشۈپ ئولتۇرغىنىمغا بەكمۇ خۇشالمەن. سۆزگە چىققان ناتىقلار مېنىڭ پۈتۈن قىلغان ئىشلىرىم، ۋەتەن داۋاسى ئېلىپ بارغان پۈتۈن پائالىيەتلىرىم توغرۇلۇق كۆپ ئادەملەر ناھايىتى ياخشى سۆزلەرنى قىلىپ ئۆتۈپ كەتتى. ھەقىقەتەندە كىمنىڭ قانداق ئىشلىگەنلىرىنى بۇلار ياخشى بىلىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئەمدى مۇنىڭدىن كېيىن خۇدايىم يەنە قانچىلىك ئۆمۈر بېرىدۇ، شۇنىڭغا مەن يەنە ئۆزۈمنىڭ كۈچۈمنى نېمە قىلىپ، ئۇيغۇر داۋاسىدا بولسۇن، ئىتتىپاقنىڭ ئىشلىرىغا بولسۇن، قولۇمدىن كەلگۈچە ياردەم بېرىمەن. تۇرسۇن ئاكا، سىز ئۆزىڭىزنىڭ ئىش پائالىيەتلىرىڭىزنى سۆزلەپ بەرسىڭىز بولامدۇ؟ مېنىڭ ئىش پائالىيىتىم، مەن ئۇيغۇرلارنىڭ ئىنسانىي ھوقۇقى، بولۇپمۇ 1997-يىلى غۇلجىدا خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى بىگۇناھ قىردى. قىرىپ نېمە قىلغاندىن كېيىن، شۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئىنسان ھەقلىرى بويىچە بىر تەشكىلات قۇرۇش توغرا بولدى. شۇنىڭدا مەن 97-يىلنىڭ ئاخىرىدا ئىنسان ھوقۇقىنى ھىمايە قىلىش دېموكراتىيە ناملىق بىر تەشكىلاتنى قۇرۇپ چىقتىم. بۇ تەشكىلاتتا ئاساسەن ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنىڭ ھوقۇقىنى ھىمايە قىلىش، ئۇلارنىڭ ئەرزى شىكايەتلىرىنى سوتلاردا ۋە ناھەق سوتلانغان، ناھەق تۈرمىدە ئولتۇرغانلارنىڭ ھوقۇقىنى قوغداپ، سۆزلەپ، نېمە قىلىپ، ئۇلارنى ھىمايە قىلىپ كەلدىم. ئۇنىڭدىن باشقا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا 98-يىلى ئىستانبۇلدا ئېچىلغان شەرقىي تۈركىستان، خەلقئارا شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىنىڭ نېمىسى، قۇرۇلتاي بولدى، بىرىنچى قېتىم. دېمەكچى، مۇشۇ ھازىرقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئاساسىنى سالغان، غولىنى سالغان، فۇندامېنتى بولغان نەرسە شۇ 98-يىل ئىستانبۇلدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى شۇ ئاساس بولدى. شۇنىڭغا قاتناشتۇق. شۇ يەردە مەن باش تەپتىش بولۇپ سايلاندىم. ئۇنىڭدىن كېيىن 99-يىلى گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يىغىنى بولۇپ ئۆتتى. ئۇنىڭ نامى شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان دېگەن نام بىلەن قۇرۇلتاي بولدى. بۇ قۇرۇلتايغا قاتناشتىم. ئۇ يەردە ھەم باش تەپتىش بولۇپ سايلاندىم. ئۇنىڭدىن باشقا، 2000-يىلى، 2001-يىللىرى مەيلى نېمىدە بولسۇن، بېلگىيەنىڭ مەركىزى بريۇسسېلدا ئېچىلغان پارلامېنت يىغىنىدا ئۇ يەردە دوكلات قىلىپ چىقىپ، خىتايلارنىڭ ھازىر قىلىۋاتقان، ئۇيغۇرلارغا قىلىۋاتقان ۋەھشىيانە قانۇنسىزلىقىنى پاش قىلدىم. ئۇنىڭدىن كېيىن 2001-يىلى ئالبانىيەنىڭ مەركىزى تىرانا شەھىرىدە ئىتالىيەنىڭ رادىكال، ترانس رادىكال پارتىيەسىنىڭ قۇرۇلتىيى بولدى. بۇ قۇرۇلتايدا مەن ئورۇسچە دوكلات قىلدىم. دوكلاتىم ئاساسەن ئۇيغۇرلارنىڭ، خىتايلارنىڭ ئۇيغۇرلارغا قارىتىۋاتقان گېنوسىد سىياسىتىنى پاكىتلار بىلەن دەلىللەپ پاش قىلدىم. ئۇلار ناھايىتى رازى بولدى. ئۇنىڭدىن كېيىن 2009-يىلى بولسۇن، 2011-يىلى بولسۇن، ۋاشىنگتوندا بولغان قۇرۇلتايلارغا، ياپونىيەدە بولغان قۇرۇلتاي، ئۇيغۇر قۇرۇلتايغا قاتنىشىپ كەلدىم. بىر ئېغىز سۆز بىلەن ئېيتقان ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھوقۇقى، شۇ توغرۇلۇق ئىشلەپ كېلىۋاتىمەن. بۇ نۆۋەتتە پارىژدا ئېچىلغان، يېقىندا، 2016-يىلى 13-، 15-ئىيۇلدا ئېچىلغان، پارىژدا ئېچىلغان قۇرۇلتايغا قاتناشتىم. ئۇ يەردە دوكلات قىلدىم. ئۇ يەردە دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەسلىھەتچىسى بولۇپ سايلاندىم. شۇ بويىچە ۋەتەن داۋاسىنى 1997-يىلدىن تارتىپ تا ھازىرغىچە توختاتقىنىم يوق. ۋەتەن داۋاسىنى، خىتاينىڭ ئىنسان قېلىپىدىن چىققان زۇلۇمى، دەھشەتلىك زۇلۇمىنى پاش قىلىشتىن قايتقىنىم يوق. پۈتۈن دۇنيانىڭ ئالدىدا پاش قىلىۋاتىمەن. خىتايلار ئۇيغۇرلارنىڭ تىنچلىق بىلەن ئېلىپ بېرىۋاتقان ھەرىكىتىنى دۇنيا جامائەتچىلىكىنى ئالداش ئۈچۈن بۇ تېررورىزم، ئېكسترېمىزم دەيدۇ، بۇ يالغان. ئەسلىدە دەۋلەت تېررورىزم بولۇپ ئېلىپ بېرىۋاتقان خىتاي ئۆزى. خىتاي ئۆزى دەۋلەتلىك تېررورىزمنى ئېلىپ بېرىۋاتىدۇ. دۇنيا جامائەتچىلىكىنى ئالدايمەن دەپ ئۇيغۇرلارنى يامان كۆكىتىدۇ. بىراق يامان كۆكىتەلمىدى، تارمار بولدى. سىزنىڭ ئىشلىرىڭىز ناھايىتى چوڭ ئىشلار. ئۇلار ئۈچۈن چوڭ رەھمەت سىزگە. تۇرسۇن ئاكا، بىزنىڭ ئۇيغۇر تىۋى تېلېكۆرگۈچىلەرگە، ئۇيغۇر ياشلارغا بىراز نەسىھەت قىلىپ بەرسىڭىز. مېنىڭ ئۇيغۇر ياشلىرىغا دەيدىغان سۆزۈم ئاساسەن، بىرىنچىدىن، بۇلار مۇشۇ ۋەتەن داۋاسى، شۇ مەسىلىلەر توغرۇلۇق بۇلار بىراز كەينىدە قېلىۋاتىدۇ. بىزنىڭ ئاساس ۋەزىپىمىز چوڭلارنىڭ بىزنىڭ ئورنىمىزنى بېسىپ قېلىشى ئۈچۈن ئۇلار ياخشى ئۇيغۇر تارىخلىرىدىن، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭدىن ياخشى، نېمە، تونۇشۇش كېرەك. ئۇلار كىتابلارنى ئوقۇش كېرەك، يىغىنلارغا قاتنىشىش كېرەك. دېمەك، بىزنىڭ بىر ۋەتىنىمىز باركەن، نامى شەرقىي تۈركىستان، ئۇنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان ئەجدادلىرىمىز، ئاكىلىرىمىز، دادىلىرىمىزنىڭ يولىنى باسىمىز دەپ، ئۇلار شۇ يولغا مېڭىش كېرەك. بىز شۇلارغا ئامالنىڭ بارىچە ياردەم بېرىپ، نېمە قىلىۋاتىمىز؟ مەن مانا بىر كىتاب يېزىپ چىقتىم، ئورۇسچە، ئۇيغۇرچە، ئۇيغۇر ئىمپېرىيەلىرى دېگەن. يەنە بىر كىتاب يازدىم، ئورۇسچە، ئىنگلىزچە چىقتى. ئۇنىڭدا خىتاي دۇنياغا خەۋپ تۇغدۇرماقتا دەپ. بۇ كىتابلار ئاساسەن ياشلارغا كۆپ تەلىم-تەربىيە بەردى. بۇلار ناھايىتى ئوقۇپ، بۇنىڭدىن بۇلارنىڭ ۋەتەننىڭ قانداقلىقى، خىتايلارنىڭ قانداق زۇلۇم قىلىۋاتقانلىقى، بىزنىڭ ئۇيغۇر خەلقى قانداق، دۇنيا بويىچە قانداق باي، تارىختا باي، ئۇلۇغ دەۋلەتلەرنى قۇرغان مىللەت ئىكەنلىكىنى بۇ ياشلىرىمىز ئۆگىنىۋاتىدۇ، چۈشىنىۋاتىدۇ. ئىنتېرۋيۇڭىز ئۈچۈن چوڭ رەھمەت، تۇرسۇن ئاكا. سىزنى يەنە بىر قېتىم تۇغۇلغان كۈنىڭىز بىلەن تەبرىكلەيمەن ۋە سىزگە ئۇزۇن-ئۇزۇن يىللارنى تىلەيمەن. چوڭ رەھمەت سىزگە. سىزگە ھەم رەھمەت. رەھمەت. بۈگۈن بىز ئۈچۈن چوڭ بايرام بولۇۋاتىدۇ. چۈنكى بىزنىڭكى ھۆرمەتلىك ئاكىمىز، ئاغىنىمىز، مەشرەپ ئەزاسى بولغان تۇرسۇن ئىسلاموۋنىڭ 80 يىللىق مەرىكە تويى بولۇۋاتىدۇ. بىز شۇنىڭ ئۈچۈن مۇشۇ سەھنىگە چىققان، كېيىنكى باشلىساقمۇ ئۇزۇن يىللاردىن بېرى تونۇشۇپ كەلگەن تۇرسۇن ئاكىمىزغا چوڭ تىلەكلىرىمىزنى ئېيتماقچىمىز. بىز تۇرسۇن ئاكىنى بىلىمىز. ئۇدىن مۇشۇ 60-يىللاردىن تارتىپ، ئىستۇدېنت ۋاقىتلىرىدىن تارتىپ مىللەت ئۈچۈن، خەلق ئۈچۈن ناھايىتى كۆيۈنۈپ كەلگەن كىشى ئىدى. كېيىنكى مۇشۇ 50 يىل جەريانىدا ئۆزىنىڭ ۋەتەنپەرۋەرلىك، ئىنسانپەرۋەرلىكىنى ناھايىتى نامايان قىلدى. ئۇيغۇرلارنىڭ ئازادلىقى، ئەركىنلىكى ئۈچۈن بولغان بارلىق پائالىيەتلەرگە، مەيلى قىرغىزىستاندا بولسۇن، مەيلى قازاقىستاندا بولسۇن، مەيلى خەلقئارادا بولسۇن، ئاشۇلارغا دائىم قاتنىشىپ كەلدى. مۇشۇ بىيىل 80 ياشقا تولغان بولسىمۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغىمۇ قاتنىشىپ، ئەشەدە ئۆزىنىڭ تېگىشلىك پىكرىنى بېرىپ كەلگەن ئاكىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ھۆرمەت قىلىمىز. بىز 30 ئوغۇل مەشرەپ ئاغىنىلەر نامىدىن مەن، شۇنداقلا ئىتتىپاق گېزىتىنىڭ ئوقۇغۇچىلىرى نامىدىن تۇرسۇن ئىسلامنى تەبرىكلەيمەن. ئۇزۇن ئۆمۈر كۆرۈڭ، بەخت سائادەتلىك بولۇڭ. يەنىمۇ ئىش پائالىيەتلىرىڭىزدە ئۇتۇقلارنى تىلەيمەن. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز مېھمانلار، زىياپەت قىلغىلى كەلگەن ئەزىز مېھمانلار. تۇرسۇن ئاكا، سىز ئۆز مىللىتىڭىز، ئۆز خەلقىڭىز ئۈچۈن كۆپ خىزمەتلەر قىلدىڭىز. 80 يىل دېگەن ئاسان ياش ئەمەس. مېنىڭكى سىزگە ئېيتىدىغىنىم بىر، ئابدۇرېھىم ئۆتكۈر بىزنىڭ ئۇلۇغ شائىرىمىزنىڭ يازغان شېئىرىنى ھەممىڭلار بىلىسىلەر، ئىز دېگەن. سىز تۇرسۇن ئاكا شۇ ئىز قالدۇرۇپ كەتتىڭىز، ئۆزىنىڭ مىللىتىڭىز، خەلقىڭىز ئۈچۈن. بولۇپمۇ ئەۋلادلار، نەۋرە-چەۋرىلەر ئۈچۈن بىر ئىز قالدۇرۇپ كەتتىڭىز. سىزنىڭ مۇشۇ ئىزىڭىز ئۆچمىسۇن، كۆمۈلمىسۇن، ھېچ ۋاقىتتا ئۇنتۇمايمىز. سىزگە چوڭ رەھمەت. ماقۇل، رەھمەت. مەن ئازراق ئادالىتىمىز بار، مەن شۇنى تاپشۇرۇپ. 3W Toshkent.